سڀني ڏسندڙن کي اڄ عيد واري ڏهاڙي تي پنهنجي خاڪسار پنهنجي خادم محمود علي گانگري جو سلام. شال جتي به هجو خوش هجو مسڪرائيندا رهو. شال جگ جگ جيئو. اڄ عيد جو ڏهاڙو آهي ۽ يقينن توهان جي چهرن تي مسڪراهٽون هونديون ۽ توهان خوش هوندو ڇو ته عيد خوشين جو نالو آهي. وري موٽي آئي آهي ماڻن جي موسم، کلڻ جي موسم، کلائڻ جي موسم، هٿڙن تي ميندي هڻائڻ جي موسم، پيرن ۾ پايل جي ڇم ڇم جي موسم، ٻانهن ۾ چوڙين جي ڇن ڇن جي موسم، پائي ڀاڪر هڪ ٻئي سان ملڻ جي موسم، کلڻ جي موسم، کلائڻ جي موسم. سو بلڪل عيد هڪ ٻئي سان ڀاڪر پائي ۽ ملڻ جو نانء آهي. ۽ هيء عيد الفطر جي عيد جنهن ۾ اسان جي ڪيترن ئي مسلمان ڀائرن روزا به رکيا هوندا، رات جو تراويحون به پڙهيون هونديون ۽ ان کان پوء اهي اعتڪاف ۾ به ويٺا هوندا ۽ مصلا رکي انهن ڪيترائي ذڪر ڪيا هوندا، قرآن جو ورد ڪيو هوندو، تلاوتون ڪيون هونديون. ۽ اڄ اهي ڪيترائي اسان جا مسلمان ڀائر، اسان جا نوجوان ننڍڙا اعتڪافن مان اٿي ۽ رات گهر پهتا هوندا ۽ اڄ صبح جو اهي نوان ڪپڙا پهري ۽ عيدن نما عيدن گاهن ڏانهن پهتا هوندا. اڄوڪي هيء عيد پيار محبت ونڊڻ جي عيد آهي. ۽ خاص ڪري عيدن جي ڏهاڙن تي ڪيترائي ماڻهو جيڪي روزگار جي سانگي ٻين ضلعن ۾ وڃن ٿا ۽ پنهنجا ڳوٺ ڇڏي ٻين علائقن ۽ شهرن ۾ هليا وڃن ٿا اهي به اڄ ڪيترائي پنهنجن ڳوٺن ڏي موٽيا هوندا ۽ پنهنجن قبرستانن ڏانهن ويندا ۽ انهن جا جيڪي به جيڪڏهن ڪنهن جو پيء گذاري ويو هوندو، ڪنهن جي ماء گذاري وئي هوندي ته ان جي مٿان به هنن دعائون گهريون هونديون ۽ اڄ اهي سڀ اهي عيد جا رنگ آهن ۽ عيد نماز کان پوء هڪ ٻئي سان ڀاڪر پائي به مليا هوندا. سو اڄوڪي ڏينهن تي انهن سڀني پنهنجن پرين پيارن کي گذارش ٿو ڪريان ته جيڪڏهن سامهون ڪو دوست اچي وڃيو ۽ جيڪڏهن توهان جي دل ۾ ٿورڙي به ڪا رنجش آهي ته مهرباني ڪري اها رنجش ۽ نفرت ڪڍي ان کي ڀاڪر ضرور پائجو. ٿي سگهي ٿو ته توهان جو ڀاڪر هن کي پرچائي وجهي ۽ هو توهان سان پرچي پوي. سو انهي جي ڪري اڄوڪي ڏينهن تي پنهنجن رٺلن کي به پرچائجو ۽ انهن سان محبتون ڪجو. اسين اوهان جا، اوهين اسان جا، هجو ته وهه واه، ٿيو ته وهه واه. اکيون اکين ۾، حسين وعدا، وٺو ته وهه واه، ڏيو ته وهه واه. اچو ته کلندا، اچو اسان ڏي، وڃو ته ڏسندا، وڃو اسان کي. ائين اسان جا هجو ته وهه واه، ائين اسان جا ٿيو ته وهه واه. سو اڄوڪي ڏينهن تي جيڪي پري پري کان پنهنجن ڳوٺن ۾ پهتا هجو، اهي هڪ ٻئي کي ڀاڪر پائي ضرور ملجو. آخر ۾ سڀني کي هڪ دفعو ٻيهر اڄ عيد جي خوشين جي موقعي تي عيد الفطر جون واڌايون مبارڪون. شال جتي هجو خوش هجو.